نوں ما رویں وتی مہمان نیما۔ مئے کسے دیوان ءِ مہمان خاص واجہ طارق بلوچ انت کہ آئی تعلق گوں واپڈا انت۔ او شمارا اے بھی سرپدی بیت کہ واپڈا ءِ تہا یونین ءِ تہا واجہ کسے بحیثیت چیئرمین کرد انت، اگدہ انت۔ واجہ ما توار پر جناں کہ وتی ہیالاں درشان بہ۔ واجہ طارق بلوچ۔ جیوز گل ءِ سربراہ واجہ کے بی پراگ صاحب، ایدگہ سنگت، منتظمین، مرچیگیں آؤکیں مئے شاعر، ایدگہ سنگت، کلاناں سلام گوشاں۔ چونکہ منی اولی رند ءَ ما اے شمئے گل ءَ آتکگاں، شمئے کرا مرچی شمئے دیما اوشتاتگاں۔ اور من شمارا اے گپا گوشاں کہ منی جند باید بحیثیت یک طالبے ادب ءَ باز نزدیکی مردمے بوتا، بلے بژنیگ ءَ اے گپا جناں کہ 20 سال ساری وہدے ما ملازمت شروع کتا تو اے پڑ ما چٹ یل داتا۔ تو اتفاقاً کے بی پراگ صاحب، دورا جان یک روچے منی کارگسا پہ کارے آتکگ اتنت تو آہاں گوں آہانی پر مہریں واہگ و آہانی مہر ما دیست تو پدا منی دلا لوٹ ات کہ ما اے پڑا پدا بیاہاں و ایشانی شاگردیا یا کہ سنگتانی جستے گوں ہوار بباں، چکے من چیزی بسیکاں۔ چونکہ ذاتی دزگٹیانی وجہ چہ ما شاید اتک نہ کتا، بلے نوں ما دلجماں وتی جندا گوں کہ ما ہرچ ماہ دیوانا انشاءاللہ بار زوراں و شریں وڑیا بار زوراں، وتی لکھگ ءَ و وتی وانگ ءَ دوبارہ ہمدا چہ پدا جاری کناں۔ ما خودکشی، عشق، پناہ، قتل یا پھر ترک وفا، کچھ بھی کر سکتا ہے جذبات میں آیا ہوا شخص۔ تو چونکہ اے یک ادبی گلے و ما ادب زندمان ءِ آدینکیں و بغیر ادب ءَ ہچ وڑیں راج ءَ ترقی نہ کتا۔ اور مرچی باندا سائنسی دوری، سائنس ءَ دراہیں چیزاں مئے لاشعور ءِ توکا مان کتا، بلے فکر و احساسات چما چہ در کتا۔ وہدے اے ادب یا کہ نبشتانک یا کہ شاعر، اے چی یے؟ اے صرف قلم ءِ زبان ءَ فکر و احساساں یک جاگہ کنت و ہما قلم ءِ زبان ءِ سرا کارتی و دیما پیش کنتے و ما دگرانی تحریراں گوں ہوار باں و وتی ذاتا چہ درکائیں کمو بستر بیں۔ وہدے ما ذاتا چہ درکائیں کمو بستر بیں تو دنیا شریں وڑیا مئے دیما کیت، ما شریں وڑیا دنیا را گندیں۔ اور جیوز، چونکہ جیوز ءِ بارہ ما کمو چارتا کہ جیوز یک لائبریری، یک لٹریسی پروگرام کنتے، گونڈوان وانینیت، باقی دگہ حوالہ، اسکالرشپ ءِ حوالہ ہم بازیں کار کنگا انت۔ تو اے پڑے گونڈو مختلفیں شعبہ ءِ زندگی ءِ توکا وتی جو خدمات دیگا انت، چاہے ڈاکٹر بہ بنت، چاہے ٹیچر بہ بنت، چاہے اے دگہ جو زندمان ءِ پڑ بہ بنت، شریں کردے پیلو کنگا انت۔ چدو وشتریں گپ چی بہ بیت کہ ما شما ہمے نندگا، ہمے چاریں مردمانی ہواریا ما شما یک منزلے طے کنگا انت۔ اے منزل دیما روان بیت۔ اے ہمے گلانی برورد انت کہ مرچی مئے نوجوان، منی دل باز وش بوگا انت، اے جوانانی مرچی شعر ما اشکتاں۔ یقین بکنے من پدا من خیالا من 20 سال پشتا شتوں۔ من مرچی 20 سال یعنی پدا من جوان بوتوں۔ اگاں 20 سال گوستا پدا من بیک بوتوں۔ پدا ششتا شتوں۔ تو اے گلانی برورد انت، اے سنگتانی خوبی انت، اے سنگتانی مہر انت، سنگتانی محنت انت کہ اے ادب ءَ را، اے زبان ءَ را دیما برگ انت۔ گال نام منی نام تئی نام ہدا ءِ، بے نام ءَ من و تو ہدا کند، ہدا مجانگار۔ اے جیسے شاعراں شر گوشتا، پدی ترا کہ ادب نہ بی، ترا زندمان نہ بی، ترا زندمان نہ بی، ترا چی بی؟ ترا نشان نہ بی، ترا زبان نہ بی، ترا نشان نہ بی، تئی پجار ایں۔ تو چونکہ ما ہمے وڑ ساری شمارا عرض کت کہ ما اے پڑا نوک ہوں، نوک گام جنگا ہوں۔ انشاءاللہ شریں وڑیا من وتی بہرا شمے کرا ایر کناں۔ اور مرچی ما وتی نیمگا چے، وتی ذات نیمگا چے، یک گونڈیں جارے پریناں کہ من 20 کتاب بہ جارا جنگاناں کہ اے جیوز ءِ لائبریری ءَ من بیاراں۔ باقی ما وہدی اسٹوڈنٹ بوتگاں، ما زیادہ تر عطا شاد ونتا، مراد ساحر ونتا، اے دگہ بازیں شریں شریں شاعر بوتگاں، ما ونتگاں۔ تو دل گوشی عطا شاد ءِ شعر بوان۔ نو چونکہ ما مرچی پدا، مرچی ما جوان ہوں، سمجھو مرچی پدا ما 20 سال پشتا شتگوں۔ پارساؤں نے بڑے ظرف کا اظہار کیا، ہم سے پی اور ہمیں رسوا سر بازار کیا۔ رات پھولوں کی نمائش و خوش جسم سے لوگ، آپ تو خواب ہوئے اور ہمیں بیدار کیا۔ تم تو ریشم تھے چٹانوں کی نگہداری میں، تم تو ریشم کے چٹانوں کی نگہداری میں، کس ہوا نے تمہیں پابست یلغار کیا؟ ہم برے کیا تھے کہ ایک سب کو سمجھے تھے سفر، وہ بھی اچھے تھے کہ بس یار کہا وار کیا۔ سنگساری میں تو ہاتھ بھی اٹھاتا تھا، جس نے معصوم کہا، جس نے گناہگار کیا۔ شمئے سجیں سنگتانی مہربانی، شما تیار۔